سردار اختر مینگل ءَ قومی اسمبلی ءِ رکنیت ءَ چہ دست کش بوگ ءِ جار جتگ۔ اختر مینگل ءَ گوشتگ، مروچی ما اسمبلی ءَ چہ دست کش بوگ ءِ جار جنگ ءَ آں۔ آئی ءَ گوشتگ، اے گپ من کس ءَ گوں نہ کتگ، مروچی پریس کانفرنس ءَ گوشگ ءَ آں۔ من ریاست، صدر، مزن وزیر سرا عدم اعتماد ءِ جار جنگ ءَ آں۔ زانگ بہ بیت کہ اختر مینگل این اے 256 خضدار ءَ چہ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔ سردار اختر مینگل ءَ قومی اسمبلی ءِ رکنیت ءَ چہ دست کش بوگ ءِ جار جتگ۔ اختر مینگل ءَ گوشتگ، مروچی ما اسمبلی ءَ چہ دست کش بوگ ءِ جار جنگ ءَ آں۔ آئی ءَ گوشتگ، اے گپ من کس ءَ گوں نہ کتگ، مروچی پریس کانفرنس ءَ گوشگ ءَ آں۔ من ریاست، صدر، مزن وزیر سرا عدم اعتماد ءِ جار جنگ ءَ آں۔ زانگ بہ بیت کہ اختر مینگل این اے 256 خضدار ءَ چہ قومی اسمبلی ءِ باسک گچین بوتگ۔